ሰናይት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉዳን መንፈስ ቅዱስ መንፈሳውያን መፍቀርቲ ነሜታችን ናይዴና ቅድስት ድንግል ማርያም አማላድነትን ተረዳነትን ናይ ኩሎም ሕርያን እግዚአብሔር አምላክ ተአምኑ ትውከሉን ናይ እግዚአብሔር ቤተሰብ ከመይ ኣለኹም ከመይ ቀኒኹም አሜን። ስም ልዑልን ህያውን ዝኾነ እግዚአብሔር አምላክና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እግዚአብሔር አምላክና ነዛዕለት ዚያና ሰዓት ዚያን ባሪኹ ቀዲሱ ስለዝሃበና ክብርን ምስጋናን አምልኾን ውዳሴን ሎምን ኩሉ ሰዓን ንዑ ይብፅሓዮ። እሺ ከም ፈቃድ አምላክ ኣብ ዝሓለፈ ክፋልና ናይ ምስጢረ ስጋዌ ሸውዓይ ክፋል ርኢና ሎሚ ድማ ሻምናይ ክፋል ከም ፈቃድ አምላክ ክንርኢና። ስለዚ ኣብቲ ዝሓለፈ ኣብ ብሉይ ኪዳን ካብ ዝነበሩ መስዋእቲ ዕርቂ ዝቐርበሉ ዝነበረ መንገዲ ምሳሌ ወይ ከዓ ምስላታት ምሳሌ ናይዚ ኣብ ሓድሽ ኪዳን ጎይታ ዓለም ኢየሱስ ክርስቶስ ክፍጽሞ ዘለዎ መስዋዕቲ ኣብ ብሉይ ኪዳን ኮይኖም ነዚ ሕጂ ዘሎ መስዋዕቲ የርእዩ ነይሮም። ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን 6 ዓይነት ስራሕ ዕርቂ ክፍጸም እንተኮይኑ 6 ዓይነት ስራሕ ክሰርሑ ነይርዎም ማለት እዩ። ስለዚ ንሶም ርኢና ከም ፈቃድ አምላክ ሎሚ ንሪኦ ባዕሉ ኩሉ ዝኾነ እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ ነዞም መስዋዕት እዚኦም ባዕሉ ከም ዝፈጸሞም ከም ፈቃድ አምላክ ክንርኢና ማለት እዩ። ስለዚ ተዓራቂ ባዕሉ እዩ ምስ ናይ ባህሪ አብኡ ምስ ናይ ባህሪ ህይወቱ መንፈስ ቅዱስ ኮይኑ ንዓለም ይቕረ ብምባል ሕድገት ብምግባር ምስ ገዛ ርእሱ ዘተዓረቀ ድማ ኣተዓራቂ ኮይኑ ኣብ መንጎ ሰብን ኣብ መንጎ ኣምላኽን ኣተዓራቂ ዝኾነ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ እዩ። መተዓረቂ ድማ ነቲ ካብ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ዝወሰዶ ስግኡ ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ወሲዱ ዝወሰዶ ንሱ ከዓ መስዋዕቲ ገይሩ ብምቕራብ ኣክንድቶም ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ዳዓውልን ገንሸልን ዝተፈላለዩ ናይ ደም መስዋዕቲ ዝቐርቡ ዝነበሩ ስለዚ ስግኡ ደሙ ኣብ መስቀል መስዋዕት ብምግባር እቲ ኣክንድቶም ሓጢአተኛታት ዝጽሊ ዝልምን ካህን ድማ ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ዘለዓለማዊ ሊቀ ካህን ብምዃን እቲ ክርሕቕ ዘለዎ ሓጢአት ናይ ኣዳም ድማ ሓንሳብን ሓዋር ብምስዓር ዕርቂ ዝግበረሉ ቦታ እዚ መስቀል ሎሚ መስቀል ሃይልነ መስቀል ጽንዕነ መስቀል መድሃኒት ነፍስነ መስቀል ቤዛነ እናበልና እንምክሓሉ ትምክሕትና ዝኾነ መስቀል ኣብ ክሳድና እናኣስሮ ኣብ ኢድና ንሕዞ ኣብ ቅድሚ ዓለም ንምክሓሉ ጸላእትና እንስዕረሉ መስቀል እዩ ማለት እዩ። እቲ ዝዕረቕ ምስ ኣምላኽ ዝዕረቕ ኣዳም ድማ ባዕሉ ዳግማዊ ኣዳም ብምዃን ኣብ መስቀል ኮይኑ ኣምላኸይ ኣምላኸይ ንምንታይ ሓደካ ንምባል ብጸሎትን ናይ ኣዳም ጋዓር ናይ ኣዳም ብኽያት ናይ ኣዳም ጭሆት ናይ ኣዳም ቃንዛ ናይ ኣዳም ሞት ዝተሰከመ ባዕሉ ጎይታ ዓለም ኢየሱስ ክርስቶስ ብምዃኑ ማለት እዩ።
الذين نزوم أربعة بعلو فتسيمهم تم كل التخاء حاتيات أرحيقو مسوعد يقبروا اللي بوضعها مسكال ويلان يرنا مالتيو سلازي تاني مود أغازا أنا يقال نايك أردوسيا يقوم زو سروغيا دس كابتو لنك قالات إيا مالتيو أزيا تعمتك قال أزيا خاء قلاتيتن نخلو استفت أملنا حتر بزبالة متن بزبالة ملكة زقلت الله مسوعديا أزيا يقوم زو سروغ أو هايمات أبو معرف سمانيان شومنتن كفل سلسته دربعته تصحيف هذا لها أنت من تحت أثناء مسوعد زخونك وده يا وأملاخ سلزي قدم حتى كرحقو زي كألو انسساتات جنشل أباجع زرابعات مسوعد يخون نيرو ويتعلم يسوس كريستوس جن حنساب النحوارن ويتعلم يسوس كريستوس من تحت أثناء مسوعد زخونه من تحت أثناء أنت يزخونه مسوعد زخونه يلو ما يتكدش أيكم زسرو قدوس باولوس بزعما زيك زارب كله كم تلك كانت بعمد بدم كالي ناب مقدس زعاتو نسو بزع ساع رؤوس خسو أي آتوان سلازي أتي أبلي كيدان زنبرة كاهن بيكاليك أي كاهنا نابتاك قدستك قدوسان حنسابن حوارون زي كونس أبب عامد كل جزية دم كالوت زرابعات دم كالوت جنشل دم كالوت أباجع دم كالوت حيزو ناب أي أتونيرو ويتعلم يسوع كريستوس جن نابزي سفراز نخاتو دم كاله أيد ليون نيجزا روسو دم حيزو حنسابن نحوارون دما فتصومي كم توم كالوت أبب صبح نام مقدس زعاتو زي كونس نسو حنساب النحوارون نفسو مسوعيت بمقبار نحاك آتار حقو مالك سلك قالوا زيرا ملخنا تغورتنا سلازي نسو بزوح ساع روسو خسوة هاي آتوون يلو مالك بزوح ساع روسو خسوة هاي آتوون سلازي حنساب النحوارون قال أبو إبراهيم معرف عصرت فقر عصرت حرسك وعصرت رح نزول لك أنت ملكينا كان زبل خلو أبسط صبحنا قلقلي يقوميو سلازي كان زبله كله تايو تعبلي كده نزمر كان زبله كله أبسط صبح إن أجلجله يقوميو أمو نتي حاتات كره كتو زي كعلى مسوادي بتعمل زجربي نتي حاتات كره كتو زي كعلى مسوادي بزح ساعة يقرب اللويو منيو وتكهن هذا حاتات كره زي كعلى من الوقت نوتهم أبجزيو كابتب بحجز متصب بدار بأمنيك قطولو زقبهم كابيت مقدس كخنانو زقبهم كاب استفعالي حتى أتصل زقبرو خو قبرو يبلكم تبعينهم زخل كلوز نبرو بحج مخنيات زخنة كابو كرحقهم كدحنهم يخلنيو كابت قبل علوم زولو حاتياتن كابت قبل علوم زولو بدلين قد تاي قورو ما يكالن كان ناقفو أي كان كابتن العلوم استفرد فردين كرحنا ما يكان سلزة حاتيات كرحق كتو زي كعلى مسوعدي بوزع ساعة يقربونه بره كروسوس جنا نتم زقدسو بحنت مسوعدي نحورو فتصمم أمو نصو نحورو اتخور حنت مسوعدي سلاحاتات مساقربة نتم صلاتو مرقص أجروك ساعة زغنو نادسبه أبي من أملاخ تقمت لنا سلك قالوا كثير أملاخنا صغار أنت مسكين ما بيدرس قبل ذيك على أملاخ ما تشوف سلازي نسو نحورو تخون حنت مسوعتي سلاحات يعني بك نحورو تخون نتم زقدسو بحنت مسوعتي نحورو قدسو حسب النحور مسوعتي أعري كم تم كالوت أبسط صبح خجل أيد اليوم سلازي سألاتو مرقص أقرو سياب زخونو فتصامي عالم فتصامي سقاب زخون أبي من أملاح تقمت أيبلو سلك قالوا زير أملاخنا صغيرة مسكينو قال أبو إبراهيم معرف شو حتى فقد عسران سلسة عسران شو حتى نزول لك أنت ملكيتنا أنت يزمن كم ودما يسوس مدحن زحاشة كيدان كوني مدحن نايمن زحاشة كيدان كوني أتي آتهم سي كي نبرو بموت سلستخلكلو بزحات كانت نبرو إذا كنا نزل عالم زنبر سلزخونسي زي حلف كنت هاللو
بتعمل يزقرني سلازي اتم ناب قدس قدوسان زاتو كهنات بزحات نبرو سلامنتاي بزحات كوينو نبعلاتهم نايموت بارايو سلازخونو كل غزي بموت يسعرو نيروم مالتي سلازي كهناتهم سلطانهم بموت يحدغو نيروم ጎይታ ዓለም ኢየሱስ ክርስቶስ ግና ዘለዓለማዊ ስለዝኾነ ክህነቱ ብሞት ክሕደግ ኣይተኻእሎን እዚ ግና ንዘለዓለም ስለዝነብር ስለዝኾነ ዘይሓልፍ እንታይ ኣለዎ ይብሎ ክህነት ኣለዎ ስለዚ ድማ ነቶም ብኡ ኣቢሎም ናብ ኣምላኽ ዝመፁ ኩሉ ግዜ ምእንቶም ክልምን ዝነብር ስለዝኾነ ፈፂሙ ከድሕኖም ይከኣል እዩ ከምዚ ዝኣመሰለ ክፍኣተ ርክሰትን ዘይብሉ ካብ ሓጥኣን ዝተፈለ ካብ ሰማያት ካል ልዕል ዝበለ ቅዱስ ሊቀ ካህናት ኣድሌና ንሱ ከምቶም ካልኦት ሊቃውንቲ ካህናት ቅድም ምንተ ሓጢኣት ርእሱ ዳሓር ድማ ምንቲ ሓጢኣት ህዝቢ ኣብ ፀፅባሕ መስዋዕቲ ክቐርብ ዘየድልዮ እዩ እሞ ርእሱ መስዋዕቲ ምስ ወፈየ ሓንሳብ ንሓዋሩ ገበሮ ይብለና ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ዝኾነ ስለዚ ርእሱ መስዋዕቲ ገይሩ እተን ካልኦት ግን ብሓጢኣት ዝተኣስሩ ብሞት ዝተኣስሩ ስለዝኾኑ ኣብ ፀፅባሕ መስዋዕቲ የቕርቡ ነይሮም ንሱ ግን ስለ ገዛእ ርእሱ መስዋዕቲ ምቕራብ ኣየድልዮን እዩ ሓጢኣት ኣይገበረን ኣብ ኣፉ ሓሶት ኣይተረኽበን በደል ኣይተረኽበን ዓመፅ ኣይተረኽበን ግና ምስ ዓመፅ ተቆፅረ ከም ዝበሎ ነቢይ እግዚኣብሔር ኢሳያስ ንሱ ንሕማምና ጾሮ ንስቃይና ነብሱ ፀዓኖ ከም ዝበሎ ማለት ስለዚ ሓንሳብና ሓዋርን ንነፍሱ መስዋዕቲ ብምግባር ነቶም ናብኡ ዝመፁ ኩሎም ኣብ በብፅባሕ ዝመፁ ሎሚ ዝመፁ ፅባሕ ዝመፁ ንዘለዓለም ዝመፁ ኩሎም በቲ ሓንሳብና ሓዋርን ኣብ ዕለተ ዓርቢ ዝተፈፀመት መስዋዕቲ ገይሩ እንታይ ይገብሮም ማለት እዩ ይቅድሶም የድሕኖም ማለት እዩ ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ተመስገን ስለዚ ቅዱስ ጎርጎርዮስ ደማ ኣብ ሃይማኖት ኣበው 36 ፍቅዲ 25 ዘሎ ቃል እንታይ ኢሉ ንሱ በጊዕ መስዋዕቲ ንሱ ሰዋኢ ካህን ንሱ ምስ ኣቡን ምስ መንፈስ ቅዱስን ድማ ተቐባሊ መስዋዕቲ እዩ ኢልዎ ኣሎ ማለት ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ንሱ በጊዕ መስዋዕቲ እዩ ከምቲ ዮሐንስ እነሆ በግኡ ለእግዚአብሔር ዘይሓጣጥል ዓለም እነሆ ገንሸል ኣምላኽ ናይ ዓለም ሓጢኣት ዘርሕቕ ከም ዝበሎ ስለዚ ንሱ መስዋዕቲ በጊዕ መስዋዕቲ ኢሉ ንሱ ሰዋኢ ካህን ኢሉ ሊቀ ካህናት ኢሉ ንሱ ድማ ምስ ኣቡን ምስ መንፈስ ቅዱስን ተቐባሊ መስዋዕቲ እዩ ኢሉ ማለት ቅዱስ ጎርጎርዮስ ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ተመስገን ይኹን ካልእ ገላትያ ምዕራፍ 4 ፍቅዲ 4 ዘሎ ቃል ተመልኪትና እግዚአብሔር ናይ ዘመኑ ፍጻሜ ምስ በፅሐ ካብ ድንግል ማርያም ንጹህ ስጋን ደምን ብምውሳድ ብተዋህዶ ሰብ ኮነ ዘመን ፍጻሜኡ ምስ በፅሐ ነትእንኮ ወዱ ካብ ሰበይቲ ኩለድ ለኣኾ እዩ ዝብል ስለዚ እቲ ግዜ ምስ በፅሐ እቲ ፍጻሜ ምስ በፅሐ ካብ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ንጹህ ስጋን ደምን ብምውሳድ በተዋህዶ ሰብ ኮይኑ ንዓለም ኣድሓነ ማለት እዩ ኢሳያስ 63:8 ዘሎ ቃል ተመልኪትና ብሓቂ ህዝበይ ዘይጠለሙ እዮም በለ እሞ መድሓኒኦም ኮነ እወ ካብ ኩሉ ፀበብኦም ኣድሓኖም መልኣኹ ልኢኹ ዘይኮነስ ባዕሉ ኣድሓኖም ብፍቅሩን ብለውሃቱን ተወጀዎም ከም ዝተባሃለ ብስቕለቱ ተበጀወና ማለት እዩ ለቃሉ እግዚኣብሔር ኣምላኽና መልኣኽ ልኢኹ ዘይኮነ ወይ ከዓ ካልኦት ነገራት ገይሩ ዘይኮነስ እንታይ ደኣ ባዕሉ መስዋዕቲ ብምዃን ባዕሉ ተበጀዎም ማለት ባዕሉ ተበጂና ማለት እዩ ለቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረ ተመስገን ካልእ ነቢይ እግዚኣብሔር ኢሳያስ 59 ፍቅዲ 16 ደጊም ነቲ ምግዱር ዝድግፎ ሓደ እኳ ከም ዘየለ ረኣየ ሓደ እኳ ዘማልድ ስለ ዝተሳእነ ተገረመ ስለዚ ብሓይሉ ገይሩ ክብጀዎም እዩ ዓወት ከዓ ክረክብ እዩ ከም ዝተባሃለ ንሰብ ምስ ኣምላኽ ክዓርቕ ዝኽእል ዋላ ሓደ ፍጡር ስለ ዘይነበረ እግዚአብሔር ስጋ ሰብ ተዋሂዱ ምንቲ ድሕነት ሰብ መይቱ ንሰብ ምስ ኣምላኽ ዓረቆ ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረ ተመስገን ሓይሊ ኣምላኽ ተባሂሉ ዝፅውዕ ዘሎ ወልድ ቃል ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ስለዚ ኤፌሶን ምዕራፍ 2 ፍቅዲ 13 ፍቅዲ 15 እንታይ ይብለና ካለ ኣብ መስቀል ተሰቂሉ ብምማት ነቲ ጽልኢ ደምሰሶ
نخلتيهم حدا بمقباركا بمسقلو مس أملاخ أتعارقهم مسيوخ نأخاتكم نتم رحوق زنبركم سلام أبصركم بمبال قال يسوى له مالك شلك قالوا زيرا ملانا سوانا تمسكين يقول سزنتا يجلنا له إسياسة قد مستزارو قاليكو نك مسقل تسقيلو بممات نتسلي دمسسو نغلط يوم حدا بمقباركا بمسقلو مس أملاخ أتعارقهم مسيوخ أخاتكم نتم رحوقات زنبركم نتم نحنا رحوقات زنبرنا أحزاب مالتي نتم رحوقات زنبرنا مسيون تاجرنا مالتي سلام أبصيرنا مالتي سلام نعخاتكم يخون زبل كهل بس مخنياتكم سلام نعهم يخون نابل كهل ناب حزب قوس وتمليسو سلام نعهم يخون نابل زوج مالتي سلازي قويت عالم يسكروس نابانا مسيو سلام أوجلنا كدوسان أبو نايلدت نجر أبستزاربو الدرسان بسقا زتولدلنا التعراقي زخوننا كابز قادائن زحزنن ناي ديابلوس أجزازا نتعزوز عنا كريستوس لومي نمسكنو بمبال زمهاروت مرتدما نزيادة زبر يخول مالتي لازلك قالوا زي رملخنا زخورت نمسكن نايلدت نجر أبستنا قولوا درسان بسقا استولدلنا التعراقي زخوننا كابز قادائن زحزنن ناي ديابلوس مصاوديا ويدما أجزازا نتعز نزوز عنا كريستوس لو من تاين قبر نمسكنو سلك قالوا زي رملخنا إبراهيم تشعته فقد عصر شو منته سبع عشرين كلتن زلك قال تملكيتنا ون كم زي زلنا سلازي اتقدماي كيدان قوا بزيدم اي تقدسن يلو ايناي تقدماي كيدان بزيدم تاي قبر اي تقدسن مالت موسى كمتي اب حق زلو غيرو اتتزازات زبلن كل حزبي مسنغرو دم مراخوتن ديبلاتن مسماين قيح غورن سمعزان وسيدو أملاخ ناخاتكم زعزوزو دم كيدان ازيو إلو عبت مصحف عب كل تهزبين نصغو كوم ادمانة دنقوانن كل تناي مقلقال أقوحن دم نصغلو كمتي حقي أستات كل بدم يزسري بزي مفساس دم يقرتا أي كونين ويكام حدقت حقات أي ركبن يزبولو مالك شلك قلو زي رام خلاص سلازي إذا حداش كيدان دما كابتان أي بولي كيدان تبلس سلازو خونت زحاشة التعارق كيدان زحاشة زبالت كابتا أبولي كيدان زنبرة بزبالت ملكعو مالتي بزبالت منقد التعارق خوننا سلازي أبرومي معرف شو من تفكر سلستون تايزوله نحقي بسقا سلازي دخمه كقبرو زي كون اللوسي أملاخ نودو بمثل حاتقاتن ياسقان كم مزوات حاتقاتن ليهو نتحاتقات بسقا انتاي قيرو كونونو يزي سلازي اتحقي بحقي بسقا سلازي دخمه نحقي بسقا سلازي دخمه نحقي سب سلازي دخمه نتحقي خفصمو سلازي كان عقم سلازي يقول كقبرو زي كونلو سلازخونه أملاخ نودو بمثل حاتقاتن ياسقان كم مزوات حاتقاتن ليهو نتحاتقات بسقان تاي قبرو مالتي كوننو ساعارو مالتي سلازنا حاتقاتنا سقا بملباس قويت عالم يسوس كريستوس نابز مدر بممصا نحاتقاتنا تاي قيرو حنسابن نحوارون تاي قبرو مالتي أرحاقو عليلنا سلازن كلن قرئين سنحنا حنسابن نحوارون بعلة عربي قويت عالم يسوس كريستوس أمسكال كوينو أملاخي من تاي حدا كاني أوليه لما سبق تاني أو أبو يزقبرو أي فلتن يمو زغل حتى أدزي يقرب لهم النابلة نجزع نفسه دما أبنا خاي معقوال له بنبال نفسه وصل زغل حلنجي مغرفتي زغل دم مفساس زقبرو من تحت أدك سباتي بعلة حاموس زي من تحتكم زقرس سجايو إذا صباح من تحتكم زفسسني حدش كيدان دميمو انكم العو هنكم الستايو يلنا والله شلا قالوا زيرا من خلاص خورات مسكن كم زباله دنكي من الله
أبز عالم ود أملاخ حدش جبري جبرلنا قدم حجي ترأيو زي فلت تسمعوها زي فلت بفوتسم كالوت مرحة هايمانوت كجبرو زي كأل نايبلو كيدان يخونو أو حدش كيدان نحنا نهاية ما تمرحتينا كبلوز خلو زي كلهم كجبرو زي كألو سجو هيان كنكون ذهبنا دمخا نصحان كنكون ذهبنا أمكو نسو ود أملاخ قويتانان أملاخنان مدحانينان إيسوس كريستوس كبرن مسجانان نعي خنو سبحات لإግዚአብሔር ለወላዲቱ ድንግል ለመስቀሉ ክብር ይተአኮት ወይሰባ ስሙ ለእግዚአብሔር አምላክነ አሜን።